ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى ھازىرقى ۋاقتى، بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى ۋە بۇ دۇنيالىق ۋە ئۇ دۇنيالىقى خەيرلىك بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ئىنشاللا رامىزاننىڭ 8-كۈنىنى تۈگىتىپ، 9-كۈنىگە ئىنشاللا قەدەم قويىمىز بۈگۈن كەچتە. بىز بۇ فېيسبۇكتا بىرلىكتە مۇشۇنداق كىتاب ئوقۇۋېلىش پائالىيىتىنى باشلىغىلى 10-ئاي كىرسە، ئىنشائاللا، بىر يىل بولىدىكەن. بۈگۈن رامىزاننىڭكى 8-كۈنى مۇناسىۋىتى بىلەن، يەنى بىرلىكتە ئوقۇپ كەلگەن قۇرئانى كەرىمىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۇ قولۇمدىكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب، بۇنىڭ PDF نۇسخىلىرىمۇ بار. ئەگەردە بۇ كىتابنى ئوقۇيمىز دېگەنلەر بولسا، بىز تەمىن قىلىمىز. بىز دەسلەپتە ئىشنى مۇشۇ كىتابتىن باشلىغان، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا سىلىگە بىر تەۋسىيە. بۈگۈن ئوقۇماقچى بولغىنىمىز سۈرە مەككىدە نازىل بولغان ئەنئام سۈرىسى، يەنى 160 نەچچە سۈرە بۇ. 165 سۈرە، 165 ئايەتكەن، يەنى قۇرئانى كەرىمنىڭكى مائىدە سۈرىسىدىن كېيىنكى سۈرە ئەنئام سۈرىسى، قەدىرلىك قېرىنداشلار. سۈرە ئەنئام مەككىدە نازىل بولغان 165 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. ئۇ شۇنداق زاتكى، ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتتى، قاراڭغۇلۇقلارنى ۋە نۇرنى بار قىلدى. ئەھۋال مۇشۇنداق تۇرۇقلۇق، كاپىرلار ئۆزلىرىنىڭ رەببىگە باشقىلارنى تەڭ قىلماقتا. ئۇ شۇنداق زاتكى، سىلەرنى لايدىن ياراتتى، ئاندىن كېيىن بىر ئەجەل بەلگىلىدى. بەلگىلەنگەن ئەجەل ئۇنىڭ ھۇزۇرىدىدۇر. ئەمەلىيەت شۇنداق تۇرۇقلۇق، سىلەر شۈبھىلىنىۋاتىسىلەر. ئۇ ئاسمانلاردا ۋە زېمىندا ئاللاھتۇر. ئۇ يوشۇرۇن ۋە ئاشكارا ئىشلىرىڭلارنى بىلىدۇ، قىلمىشىڭلارنىمۇ بىلىدۇ. ئۇلار قاچان ئۆزلىرىگە رەببىنىڭ ئايەتلىرىدىن بىر ئايەت كەلسە، ئۇنىڭدىن يۈز ئۆرۈپ كەلدى. ئۇلار ئۆزلىرىگە ھەق كەلگەن چاغدا ئۇنى يالغان دېيىشتى. ئۇلار مەسخىرە قىلغان نەرسىنىڭ خەۋەرلىرى يېقىندا ئۇلارغا كېلىدۇ. ئۇلار ئۆزلىرىدىن بۇرۇن ئۆتكەن نۇرغۇن نەسىللەرنى ھالاك قىلغانلىقىمىزنى كۆرمىدىمۇ؟ بىز ئۇ نەسىللەرگە زېمىندا سىلەرگە بەرمىگەن كۈچ-قۇۋۋەتلەرنى بەرگەن ئىدۇق. ئۇلارغا يامغۇرنى مول ياغدۇرۇپ بەرگەن ئىدۇق. ئۆستەڭلەرنى ئۇلارنىڭ ئاستىلىرىدىن ئېقىپ تۇرىدىغان قىلغان ئىدۇق. ئاندىن كېيىن بىز ئۇلارنى گۇناھلىرى سەۋەبىدىن ھالاك قىلدۇق ۋە ئۇلاردىن كېيىن باشقا بىر نەسىل پەيدا قىلدۇق. ئى مۇھەممەد، ئەگەر بىز ساڭا قەغەزگە يېزىلغان بىر كىتاب نازىل قىلىپ، ئۇلار ئۇنى ئۆز قوللىرى بىلەن تۇتقان بولسا ئىدى، ئۇ كاپىرلار ئەلۋەتتە بۇ ئوپئوچۇق سېھىردۇر دەيتتى. ئۇلار نېمە ئۈچۈن ئۇنىڭغا بىر پەرىشتە چۈشۈرۈلمىدى؟ دېدى. ئەگەر بىز پەرىشتە چۈشۈرگەن بولساق، ئۇلارغا مۆھلەت بېرىلمەستىن ئىشلىرى تۈگىتىلگەن بولاتتى. يەنى بۇ بەتلەردە، 127-بەتتە بىر ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئوقۇۋاتقىنىمىز ئەنەس ئالىم ئۇستازىمىزنىڭ قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دەپ دېگەن 14 يىللىق ئەمگەكنىڭ مەھسۇلى بولغان قۇرئان مېئالى ئىزاھلىق تەرجىمىسى. 128-بەتتە، سۈرە ئەنئامنىڭكى 9-ئايىتىدىن 18-ئايىتىگىچە بولغان مەزمۇن باركەن. ئەگەر بىز، فۇرقان، بالام، ئەگەر بىز ئەلچىنى پەرىشتىدىن قىلغان بولساق، ئۇنى يەنە ئەر كىشى سۈرىتىدە قىلاتتۇق. ئۇلارنى ھازىر چۈشكەن شۈبھىلىرىگە يەنە چۈشۈرەتتۇق. سەندىن ئىلگىرىكى ئەلچىلەرمۇ مەسخىرە قىلىنغان ئىدى. بىراق ئۇ مەسخىرىچىلەرنى ئۆزلىرى مەسخىرە قىلغان نەرسە قورشىۋالدى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، يەر يۈزىدە سەير قىلىپ، راستنى يالغان دېگۈچىلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزىتىڭلار. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر كىمنىڭ؟ ئېيتقىنكى، ئاللاھنىڭ. ئۇ رەھىم قىلىشنى ئۆز ئۈستىگە يازدى. ئۇ سىلەرنى قايىم بولۇشىدا ھېچ شۈبھە بولمىغان قىيامەت كۈنىدە چوقۇم يىغىدۇ. ئۆزلىرىگە زىيان سالغانلار ئىمان ئېيتمايدۇ. كېچە ۋە كۈندۈزدە مەۋجۇت بولۇپ تۇرغان ھەر نەرسە ئاللاھنىڭدۇر. ئۇ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقان، تائام بېرىدىغان، تائامغا موھتاج بولمايدىغان ئاللاھتىن غەيرىنى دوست تۇتامدىم؟ ئى مۇھەممەد، مەن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئاۋۋىلى بولۇشقا بۇيرۇلدۇم دېگىن ۋە ئەسلا مۇشرىكلاردىن بولمىغىن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، رەببىمگە ئاسىيلىق قىلسام، بۈيۈك كۈننىڭ ئازابىدىن قورقىمەن. ئۇ كۈندە كىمدىن ئازاب قايتۇرۇلسا، ئاللاھ ئۇنىڭغا مەرھەمەت قىلغان بولىدۇ. مانا بۇ ئوچۇق بەختكە ئېرىشىشتۇر. ئەگەر ئاللاھ سېنى بىر زىيانغا ئۇچراتسا، ئۇنى يەنە ئاللاھتىن باشقا كۆتۈرۈۋېتىدىغان ھېچكىم يوق. ئەگەر ئاللاھ ساڭا بىر ياخشىلىق يەتكۈزسە، شۈبھىسىزكى، ئۇ ھەر نەرسىگە قادىردۇر. ئۇ بەندىلىرىنىڭ ئۈستىدە تولۇق ھۆكۈمراندۇر. ئۇ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، ھەر نەرسىدىن خەۋەرداردۇر. يەنە بۇ بەتتىمۇ ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنە بۇ تەرجىمىنىڭكى باشقا تەرجىمە بىلەن پەرقى شۇ. ھېچقانداق تىرناققا ئورۇن بېرىلمىگەن، تىرناقسىز مەناسىنى، يەنى ئاشۇ ئەسلىگە 100% يېقىن، يەنى بولمىسىمۇ ئىشقىلىپ ئاشۇنداق تىرناقسىز ئىشلىتىشكە تىرىشقان، يەنى ئەسلى بىلەن تولىمۇ يېقىن مەنالارنى بەرگەن، ئىنشائاللا. ئۇستازدىن ئاللا رازى بولسۇن. 129-بەت، 19-ئايەتتىن 27-ئايەتكىچە بولغان مەزمۇن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئەڭ چوڭ گۇۋاھچى كىمدۇر؟ ئېيتقىنكى، ئاللاھ مەن بىلەن سىلەرنىڭ ئاراڭلاردا گۇۋاھچىدۇر. ئۇ قۇرئان، بۇ قۇرئان ماڭا بۇنىڭ بىلەن سىلەرنى ۋە بۇ يەتكەن كىشىلەرنى ئاگاھلاندۇرۇشۇم ئۈچۈن ۋەھىي قىلىندى. سىلەر راستتىنلا ئاللاھ بىلەن بىرلىكتە باشقا ئىلاھلار بار دەپ گۇۋاھلىق بېرەمسىلەر؟ ئېيتقىنكى، مەن گۇۋاھلىق بەرمەيمەن. ئېيتقىنكى، ئاللاھ پەقەت، ئېيتقىنكى، مەن گۇۋاھلىق بەرمەيمەن. ئېيتقىنكى، ئاللاھ پەقەت بىرلا ئىلاھتۇر. مەن سىلەر ئاللاھقا شېرىك قىلغان نەرسىلەردىن چوقۇم ئادا-جۇدامەن. بىز كىتابنى بەرگەنلەر ئۇنى بالىلىرىنى تونۇغاندەك تونۇيدۇ. ئۆزلىرىگە زىيان سالغانلار ئىمان ئېيتمايدۇ. ئاللاھقا يالغان چاپلىغان ياكى ئاللاھنىڭ ئايەتلىرىنى يالغان دېگەن ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ زالىملار ئەسلا مۇرادىغا يېتەلمەيدۇ. بىز قىيامەت كۈنى ئۇلارنىڭ ھەممىسىنى بىر يەرگە يىغىپ، ئاندىن مۇشرىكلارغا، ئاللاھنىڭ شېرىكلىرى دەپ ئېتىقاد قىلغان ئويدۇرما ئىلاھلىرىڭلار قەيەردە؟ دەيمىز. ئاندىن ئۇلارنىڭ يالغان جاۋابى مۇنداق بولىدۇ: رەببىمىز ئاللاھ بىلەن قەسەمكى، بىز مۇشرىك بولمىغان ئىدۇق. قارىغىنا، ئۇلار ئۆزلىرىگە قارشى قانداق يالغان سۆزلىدى ۋە ئويدۇرغان مەبۇدلىرى ئۇلارنى تاشلىۋەتتى. ئى مۇھەممەد، ئۇلارنىڭ ئىچىدە ساڭا قۇلاق سالىدىغانلارمۇ بار. بىز ئۇلارنىڭ قەلبلىرىگە قۇرئاننى چۈشىنىشىگە توسالغۇ بولىدىغان پەردىلەر تارتتۇق. ئۇلارنىڭ قۇلاقلىرىنى ئېغىر قىلدۇق. ئۇلار ھەممە ئايەتنى كۆرسىمۇ ئۇنىڭغا ئىشەنمەيدۇ. ھەتتا ئۇلار يېنىڭغا كەلسە، سەن بىلەن مۇنازىرىلىشىدۇ. كاپىر بولغان ئۇ كىشىلەر، بۇ پەقەت بۇرۇنقىلارنىڭ ئەپسانىلىرى دەيدۇ. ئۇلار ھەم كىشىلەرنى قۇرئاندىن توسىدۇ، ھەمدە ئۆزلىرى قۇرئاندىن يىراق تۇرىدۇ. ئۇلار بۇ ئارقىلىق پەقەت ئۆزلىرىنىلا ھالاك قىلىدۇ. لېكىن بۇنى تۇيمايدۇ، تۇيمايدۇ، قېرىنداشلار. ئى مۇھەممەد، ئۇلارنى دوزاخ ئوتىنىڭ ئۈستىدە توختىتىلغان چاغدا بىر كۆرگەن بولساڭ، ئۇلار ئۇ چاغدا، ئاھ، كاشكى، دۇنياغا قايتۇرۇلغان رەببىمىزنىڭ ئايەتلىرىنى يالغان دېمىگەن ۋە مۆمىنلەردىن بولغان بولساق، دەيدۇ. ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 130-بەت، 28-ئايەتتىن 35-ئايەتكىچە، سۈرە ئەنئام. ياق، ئۇلارغا ئىلگىرى يوشۇرغان نەرسىلەر ئاشكارا بولدى، نەرسىلىرى ئاشكارا بولدى. ئەگەر ئۇلار دۇنياغا قايتۇرۇلسا ئىدى، ئۆزلىرى چەكلەنگەن نەرسىگە يەنە قايتاتتى. ئۇلار ھەقىقەتەن يالغانچىلاردۇر. ئۇلار، ھايات بۇ دۇنيادىكى ھاياتىمىزدىنلا ئىبارەت. ئۆلگەندىن كېيىن ھەرگىزمۇ تىرىلدۈرۈلمەيمىز، دېدى. ئى مۇھەممەد، ئۇلارنى رەببىنىڭ ھۇزۇرىدا توختىتىلغان چاغدا بىر كۆرگەن بولساڭ، ئاللاھ ئۇ چاغدا ئۇلارغا، بۇ ھەق ئەمەسمىكەن، دەيدۇ. ئۇلار، رەببىمىز بىلەن قەسەمكى، ئەلۋەتتە ھەق ئىكەن، دەيدۇ. ئاللاھ، ئۇنداقتا ئازابنى تېتىڭلار، چۈنكى سىلەر كاپىر بولدۇڭلار، دەيدۇ. ئاللاھقا مۇلاقات بولۇشنى يالغان دېگەنلەر چوقۇم زىيان تارتىدۇ. ئاخىرى ئۇلار ئۆزلىرىگە قىيامەت تۇيۇقسىزلا كەلگەندە گۇناھلىرىنى يۇيۇپ تۇرۇپ، ۋاي ئىسىت، ئۇ دۇنيادا كەمچىلىك ئۆتكۈزۈپتىمىز، دەيدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئۇلار يۇيۇۋالغان نەرسە نېمە دېگەن يامان. بۇ دۇنيا تىرىكچىلىكى ئويۇن ۋە مەشغۇلاتتىنلا ئىبارەتتۇر. ئاخىرەت يۇرتى بولسا تەقۋادارلىق قىلغانلارغا ئەڭ ياخشىدۇر. يەنىلا ئەقلىڭلارنى ئىشلەتمەمسىلەر؟ ئى مۇھەممەد، ئۇلارنىڭ سۆزى سېنى قايغۇغا سېلىۋاتقانلىقىنى بىز ئوبدان بىلىمىز. شۈبھىسىزكى، ئۇلار سېنى يالغانچى دېمەيدۇ. لېكىن ئۇ زالىملار ئاللاھنىڭ ئايەتلىرىنى بىلىپ تۇرۇپ ئىنكار قىلىدۇ. رامىزان مۇبارەك، غەيرەت غېنى قېرىندىشىم. سەندىن بۇرۇن ئۆتكەن ئەلچىلەرمۇ يالغانچى دېيىلگەن ئىدى. ئۇلار ئۆزلىرىگە چاپلانغان ئۇ بۆھتانلارغا ۋە يەتكەن ئۇ ئەزىيەتلەرگە سەۋر قىلدى. ئاخىرى ئۇلارغا نۇسرىتىمىز كەلدى. ئاللاھنىڭ سۆزلىرىنى ھېچكىم ئۆزگەرتەلمەيدۇ. شۈبھىسىزكى، ساڭا ئۇ ئەلچىلەرنىڭ بىر قىسىم خەۋەرلىرى كەلدى. ئى مۇھەممەد، ئەگەر ئۇلارنىڭ يۈز ئۆرۈشى ساڭا ئېغىر كەلگەن بولسا، سەن يەر ئاستىغا كىرەلەيدىغان بىر تۆشۈك ياكى سەن ئاسمانغا چىقالايدىغان بىر شوتا ئىزدەپ، ئاندىن ئۇلارغا بىر ئايەت ئەكېلىشكە كۈچۈڭ يەتسە، شۇنداق قىلغىن. ئاللا خالىسا ئىدى، ئۇلارنى ھىدايەت ئۈستىدە بىرلەشتۈرەتتى، ئۇنداقتا جاھىللاردىن بولما. يەنى، ئى مۇھەممەد دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەۋاتىدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. ئەگەر كۈچۈڭ يەتسە بىر ئايەت ئەكېلەتتىڭ دەيدۇ. ئەكېلەلمەيسەن دېمەكچى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىلالمايۋاتقان ئىشتا. يەنى بىز دەۋاتىمىز، يەنى بۇ قۇرئاندىن باشقا يەنە ۋەھىي بار، ئايەت بار. يەنى ۋەھىي دېگەن شۇ ئايەت شۇ. 131-بەت، قەدىرلىك قېرىنداشلار. پەقەت ئاڭلايدىغان كىشىلەرلا دەۋىتىڭنى قوبۇل قىلىدۇ. ئۆلۈكلەرگە كەلسەك، ئاللا ئۇلارنى تىرىلدۈرىدۇ، ئاندىن كېيىن ئۇلار ئاللانىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىدۇ. ئۇلار، نېمە ئۈچۈن ئۇنىڭغا بىر مۆجىزە چۈشۈرۈلمىدى؟ دېدى. ئېيتقىنكى، شۈبھىسىزكى، ئاللا مۆجىزە چۈشۈرۈشكە قادىردۇر. لېكىن ئۇلارنىڭ تولىسى بىلمەيدۇ. يەر يۈزىدە ئۆمىلەيدىغان بارلىق ھايۋانلار ۋە ئىككى قانىتى بىلەن ئۇچىدىغان بارلىق ئۇچار قاناتلار بىلەن، ئۇچار قاناتلار سىلەرگە ئوخشاشلا ئۈممەتلەردۇر. بىز كىتابتا ھېچ نەرسىنى كەم قويمىدۇق. ئاخىرىدا ئۇلار رەببىنىڭ ھۇزۇرىغا توپلىنىدۇ. بىزنىڭ ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەر قاراڭغۇلۇقلار ئىچىدە قالغان گاس ۋە گاچىلاردۇر. ئاللا خالىغان كىشىنى ئازدۇرىدۇ، خالىغان كىشىنى توغرا يول ئۈستىدە قىلىدۇ. مانا ئۈممەت، يەر يۈزىدە ئۆمىلەيدىغان بارلىق ھايۋانلار ۋە ئىككى قانىتى بىلەن ئۇچىدىغان بارلىق ئۇچار قاناتلار سىلەرگە ئوخشاش ئۈممەتلەردۇر، دەپتۇ-دە. بىزنىڭ ئايەتلىرىمىزنى يالغان دېگەنلەر قاراڭغۇلۇقلار ئىچىدە قالغان گاس ۋە گاچىلاردۇر. ئاللا خالىغان كىشىنى ئازدۇرىدۇ، خالىغان كىشىنى توغرا يول ئۈستىدە قىلىدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، قېنى ئېيتىپ بېقىڭلار، ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ ئازابى كەلسە ياكى سىلەرگە قىيامەت كەلسە، ئاللاھتىن غەيرىگە دۇئا قىلامسىلەر؟ ئەگەر راستچىل بولساڭلار. بەلكى پەقەت ئاللاھقىلا دۇئا قىلىسىلەر. ئاندىن ئاللاھ خالىسا سىلەر كۆتۈرۈۋېتىشنى تىلەپ دۇئا قىلغان بالانى كۆتۈرۈۋېتىدۇ. سىلەر ئاللاھقا شېرىك قىلىدىغان نەرسىلىرىڭلارنى ئۇنتۇيسىلەر. بىز سەندىن ئىلگىرى ئۈممەتلەرگىمۇ ئەلچى ئەۋەتكەن ئىدۇق. ئاندىن بىز ئۇلارنى يېلىنىپ، يالۋۇرسۇن دەپ قاتتىقچىلىق ۋە جاپا-مۇشەققەتكە مۇپتىلا قىلدۇق. ئۇلار ھېچ بولمىغاندا نېمىشقا ئۆزلىرىگە قاتتىق ئازابىمىز كەلگەن چاغدا يېلىنىپ يالۋۇرۇشمىدى؟ لېكىن ئۇلارنىڭ قەلبلىرى قېتىپ كەتتى ۋە شەيتان ئۇلارغا قىلمىشلىرىنى چىرايلىق كۆرسەتتى. ئۇلار ئۆزلىرىگە قىلىنغان ۋەز-نەسىھەتنى ئۇنتۇغان چاغدا، بىز ئۇلارغا ھەر نەرسىنىڭ ئىشىكلىرىنى ئېچىۋەتتۇق. ئاخىرى ئۇلار ئۆزلىرىگە بېرىلگەن نەرسىلەر بىلەن خۇشال بولۇپ، ئەركىلىگىلى تۇرغاندا ئۇلارنى تۇيۇقسىز جازالىدۇق. شۇنىڭ بىلەن بىردىنلا ئۈمىدسىزلىنىپ كەتتى. بۇنىڭدىمۇ باشقا ئىزاھات يوق، قەدىرلىك قېرىنداشلار. 132-بەتكە كەلدۇق. 45-ئايەتتىن سۈرە ئەنئامنىڭ 52-ئايىتىگىچە. زۇلۇم قىلغان قەۋمنىڭ يىلتىزى قۇرۇتۇلدى. ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا ھەمدۇسانالار بولسۇن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، قېنى ئېيتىپ بېقىڭلار، ئەگەر ئاللا قۇلىقىڭلارنى ۋە كۆزلىرىڭلارنى ئالسا، قەلبلىرىڭلارنى پېچەتلىۋەتسە، ئۇلارنى ئاللاھتىن باشقا قايسى ئىلاھ سىلەرگە كەلتۈرۈپ بېرىدۇ؟ قارىغىنا، ئايەتلەرنى قانداق پەرقلىق ئۇسلۇبلاردا بايان قىلىمىز، ئاندىن ئۇلار يۈز ئۆرۈيدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئېيتىپ بېقىڭلار قېنى، سىلەرگە ئاللاھنىڭ ئازابى ئۇشتۇمتۇت ياكى ئاشكارا كەلسە، زالىم قەۋمدىن باشقىسى ھالاك قىلىنامدۇ؟ بىز ئەلچىلەرنى ئازاب كەلتۈرۈش ئۈچۈن ئەمەس، بەلكى ئىمان ئېيتقانلارغا خوش خەۋەر بېرىش ۋە ئىنكار قىلغانلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈنلا ئەۋەتىمىز. كىم ئىمان ئېيتسا ۋە ئۆزىنى تۈزەتسە، ئۇلارغا ھېچ قورقۇنچ يوقتۇر ۋە ئۇلار ھەرگىزمۇ غەمكىن بولمايدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن سىلەرگە ئاللاھنىڭ خەزىنىلىرى مېنىڭ يېنىمدا دېمەيمەن. مەن غەيىبنى بىلمەيمەن، سىلەرگە مەن چوقۇم پەرىشتە دېمەيمەن. مەن ماڭا ۋەھىي قىلىنغان قۇرئانغىلا ئەگىشىمەن. ئېيتقىنكى، كور ئادەم بىلەن كۆرگۈچى ئادەم باراۋەر بولامدۇ؟ تەپەككۇر قىلمامسىلەر؟ مېنى قاراڭلار مېنى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن سىلەرگە ئاللاھنىڭ خەزىنىلىرى مېنىڭ يېنىمدا دېمەيمەن. مەن غەيىبنى بىلمەيمەن. سىلەرگە مەن چوقۇم بىر پەرىشتە دېمەيمەن. مەن ماڭا ۋەھىي قىلىنغان قۇرئانغىلا ئەگىشىمەن. ماڭا ۋەھىي قىلىنغان قۇرئانغىلا ئەگىشىمەن دەۋاتىدۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ گېپى. ئېيتقىنكى، كور ئادەم بىلەن كۆرگۈچى ئادەم باراۋەر بولامدۇ؟ تەپەككۇر قىلمامسىلەر؟ رەببىنىڭ ھۇزۇرىغا يىغىلىشتىن قورقىدىغانلارنى قۇرئان بىلەن ئاگاھلاندۇرغىن، ئۇلارنىڭ ئاللاھتىن باشقا دوست ۋە شاپائەتچىلىرى يوقتۇر. ئۇلار تەقۋادار بولغاي. ئى مۇھەممەد، رەببىنىڭ رازىلىقىنى ئىزدەپ، ئەتە ئاخشام ئۇنىڭغا دۇئا قىلىدىغانلارنى قوغلىۋەتمىگىن. ئۇلارنىڭ ھېچبىر ھېسابى سەندىن ئېلىنمايدۇ. سېنىڭ ھېچبىر ھېسابىڭ ئۇلاردىن ئېلىنمايدۇ. ئەكسىچە بولغاندا ئۇلارنى قوغلىۋېتەر ئىدىڭ. ئەگەر ئۇلارنى قوغلىۋەتسەڭ، ئەگەر ئۇلارنى قوغلىۋەتسەڭ، زالىملاردىن بولۇپ قالىسەن. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار، 133-بەتكە ئۆتەيلى. 53-بەتتىن، 53-ئايەتتىن سۈرە ئەنئامنىڭ 59-ئايىتىگىچە. بىز ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسى بىلەن مۇشۇنداق سىنىدۇق. بىز ئۇلارنىڭ «ئاللاھ ئارىمىزدىن ياخشىلىق قىلغانلار مۇشۇلارمۇ؟» دېيىشلىرى ئۈچۈندۇر. ئاللاھ شۈكۈر قىلغۇچىلارنى ئوبدان بىلمەمدۇ؟ ئى مۇھەممەد، بىزنىڭ ئايەتلىرىمىزگە ئىشىنىدىغانلار يېنىڭغا كەلگەن چاغدا ئېيتقىنكى، سالام سىلەرگە. رەببىڭلار رەھىم قىلىشنى ئۆزىگە ۋەزىپە قىلىپ يازدى. سىلەردىن كىم بىلمەستىن بىر يامانلىق قىلىپ، ئاندىن كېيىن تەۋبە قىلسا ۋە ئۆزىنى تۈزەتسە، بىلسۇنكى، مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. بىز ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. بۇ گۇناھكارلارنىڭ يولىنىڭ ئاشكارا بولۇشى ئۈچۈندۇر. ئى مۇھەممەد، مۇشرىكلارغا ئېيتقىنكى، مەن سىلەرنىڭ ئاللاھنى قويۇپ دۇئا قىلىۋاتقان زاتلىرىڭلارغا چوقۇنۇشتىن قەتئىي مەنئى قىلىندىم. ئېيتقىنكى، مەن سىلەرنىڭ ھەۋەسلىرىڭلارغا ئەگەشمەيمەن. ناۋادا ئەگەشسەم، ئەلۋەتتە ئېزىپ كەتكەن بولىمەن ۋە ھىدايەت تاپقۇچىلاردىن بولماي قالىمەن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، شۈبھىسىز مەن رەببىمدىن كەلگەن قەتئىي دەلىلگە ئاساسلىنىمەن. سىلەر ئۇنى يالغان دېدىڭلار. سىلەر تېز كېلىشنى تەلەپ قىلغان نەرسە مېنىڭ يېنىمدا ئەمەس. ھۆكۈم چىقىرىش ھوقۇقى پەقەتلا ئاللاھنىڭدۇر. ئۇ ھەقنى بايان قىلىدۇ. ئۇ ئايرىغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇر. 157-ئىزاھات باركەن بۇ يەردە. ئېيتقىنكى، ئەگەر سىلەر تېز كېلىشنى تەلەپ قىلغان نەرسە مېنىڭ يېنىمدا بولسا ئىدى، مەن سىلەر بىلەن ئاراڭلاردىكى ئىش ئاللىقاچان تۈگەپ بولاتتى. زالىملارنى ئوبدان بىلگۈچىدۇر. ئاللاھ زالىملارنى ئوبدان بىلگۈچىدۇر. ئېيتقىنكى، ئەگەر سىلەر تېز كېلىشنى تەلەپ قىلغان نەرسە مېنىڭ يېنىمدا بولسا ئىدى، مەن بىلەن سىلەرنىڭ ئاراڭلاردىكى ئىش ئاللىقاچان تۈگەپ بولغان بولاتتى. ئاللاھ زالىملارنى ئوبدان بىلگۈچىدۇر. غەيىبنىڭ ئاچقۇچلىرى ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر. ئۇلارنى پەقەتلا ئاللاھ بىلىدۇ. ئاللاھ قۇرۇقلۇقتىكى ۋە دېڭىزدىكى نەرسىلەرنى بىلىدۇ. ئاللاھ بىلمەستىن بىر ياپراقمۇ تۆكۈلمەيدۇ. زېمىننىڭ قاراڭغۇلۇقلىرى ئىچىدىكى ئۇرۇقتىن، ھۆل ۋە قۇرۇق نەرسىلەردىن ئاللاھ بىلمەيدىغان بىرىمۇ يوق. ھەممىسى روشەن كىتابتۇر. ئاللاھ بىلمەيدىغان بىرىمۇ يوق. ھەممىسى روشەن كىتابتۇر. ھەممىسى روشەن كىتابتۇر. يەنى بۇ 133-بەتتە 157- ۋە 58-ئىزاھاتلار باركەن، ئۇنى بىر كۆرۈپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 157-ئىزاھات نېمىكەن دېسەم، يەنى ئاللاھ ئۆزىنىڭ ھۆكۈملىرى بىلەن ھەقنى باتىلدىن، راستنى يالغاندىن، چىرايلىقنى سەتتىن، ياخشىنى ياماندىن، ئوبداننى ئەسكىدىن ئەڭ ياخشى شەكىلدە ئايرىغۇچىدۇر، دەپتۇ. 157، ئۇندىن باشقا 158-ئايەت، 158-ئىزاھات. يەنى مەن سىلەر تېزلىك كېلىشنى تەلەپ قىلغان ئارا ئازابنى سىلەرگە دەرھال كەلتۈرۈپ، سىلەرنى ھالاك قىلىۋەتكەن بولاتتىم. بىر ئىشقا ئايلىنىپ بولغان، بىر ئىشقا ئايلىنىپ مەيدانغا كېلىدۇ. سىلەر بۇنى يېقىندا بىلەمسىلەر؟ يەنى قۇرئاندا بېرىلگەن ھەر خەۋەرنىڭ ئىشقا ئاشىدىغان بىر زامانى بار. شۇ زامان كەلگەن چاغدا ئۇ خەۋەر ئەمەلىي بىر ئىشقا ئايلىنىپ مەيدانغا كېلىدۇ. سىلەر بۇنى يېقىندا بىلىسىلەر. 159-مىكەن بۇ ئىزاھات؟ 134-بەت، 60-ئايەتتىن 68-ئايەتكىچە، قەدىرلىك قېرىنداشلار. نەچچە مىنۇت قالدى؟ ئاللاھ شۇنداق زاتكى، سىلەرنى كېچىسى ۋاپات قىلدۇرىدۇ، كۈندۈزى نېمە قىلغانلىقىڭلارنى بىلىدۇ. ئاندىن كېيىن بەلگىلەنگەن ئەجەلنىڭ تاماملىنىشى ئۈچۈن كۈندۈزدە سىلەرنى قايتا تىرىلدۈرىدۇ. ئاندىن كېيىن ھەممىڭلارنى ئۆزىنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇپ كېلىدۇ. ئاندىن كېيىن سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىدۇ. ئاللاھ بەندىلىرىنىڭ ئۈستىدە تولۇق ھۆكۈمراندۇر. ئاللاھ سىلەرگە ساقلىغۇچى پەرىشتىلەرنى ئەۋەتىدۇ. ئاخىرى سىلەرنىڭ بىرىڭلارغا ئۆلۈم كەلگەن چاغدا، بىزنىڭ ئەلچىلىرىمىز سۇسلۇق قىلماستىن ئۇنى ۋاپات قىلدۇرىدۇ. ئاندىن كېيىن، ما يەردە ھېلىقى 61-ئايەتكە قارىساڭلار، بەزى رىۋايەتلەر بارغۇ، ھېلىقى بىرسىنىڭ جېنىنى ئالىمەن دەپ كەپتىكەن، ئۇنىڭدىن كېيىن ھازىر كەلمىسەڭ دەپتۇ، ئۇ بۇ دېگەن گەپلەر ما ئايەتكە چۈشمەيدۇ مېنىڭچە. ئاندىن كېيىن ئۇلار ئۆزلىرىنىڭ ھەقىقىي ئىگىسى بولغان ئاللاھنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ھۆكۈم چىقىرىش ھوقۇقى پەقەتلا ئاللاھنىڭدۇر. ئاللاھ ھېساب ئالغۇچىلارنىڭ ئەڭ تېز بولغىنىدۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئەگەر ئاللاھ بىزنى بۇنىڭدىن قۇتقۇزسا، چوقۇم شۈكرى قىلغۇچىلاردىن بولىمىز، دەپ يالۋۇرۇپ، يوشۇرۇنچە دۇئا قىلغان چېغىڭلاردا، قۇرۇقلۇقنىڭ ۋە دېڭىزنىڭ قاراڭغۇلۇقلىرىدىن سىلەرنى كىم قۇتقۇزىدۇ؟ ئى مۇھەممەد، ئېيتقىنكى، ئاللاھ سىلەرگە ئۈستۈڭلاردىن ياكى ئاياغلىرىڭلارنىڭ ئاستىدىن بىر ئازاب ئەۋەتىشكە ياكى سىلەرنى ھەر خىل پىرقىلەرگە بۆلۈپ، بەزىڭلارغا بەزىڭلارنىڭ كۈچىنى تېتىتىشقا قادىردۇر. قارىغىنا، ئۇلارنى چۈشەنسۇن دەپ ئايەتلىرىمىزنى پەرقلىق ئۇسلۇبلاردا بايان قىلىمىز. ئى مۇھەممەد، قەۋمىڭ قۇرئاننى يالغان دېدى. ھالبۇكى، قۇرئان ھەقتۇر. ئېيتقىنكى، مەن سىلەرنىڭ ئۈستۈڭلاردا ۋەكىل ئەمەسمەن. ھەر خەۋەرنىڭ ئىشقا ئاشىدىغان بىر ۋاقتى بار، يېقىندا بىلىپ قالىسىلەر. بىزنىڭ ئايەتلىرىمىز توغرىسىدا بولمىغۇر گەپلەرنى قىلىشىۋاتقانلارنى كۆرگەن چېغىڭلاردا، ئۇلارغا باشقا بىر سۆز توغرىسىدا پاراڭغا چۈشمىگۈچە، ئۇلاردىن يۈز ئۆرۈگىن. ئەگەر شەيتان ساڭا ئۇنتۇلدۇرغان بولسا، ئەسلىگىنىڭدىن كېيىن ئۇ زالىم قەۋم بىلەن بىرگە ئولتۇرمىغىن. يەنى، قەدىرلىك قېرىنداشلار، بۇ 134-بەتتە نەچچە ئىزاھات باركەن دېسەك، 159-ئىزاھات باركەن، بىر قاراپ باقايلى. ھەر خەۋەرنىڭ ئىشقا ئاشىدىغان بىر ۋاقتى بار، يېقىندا بىلىپ قالىسىلەر. يەنى قۇرئاندا بېرىلگەن ھەر خەۋەرنىڭ ئىشقا ئاشىدىغان بىر زامانى بار. شۇ زامان كەلگەن چاغدا ئۇ خەۋەر ئەمەلىي بىر ئىشقا ئايلىنىپ مەيدانغا كېلىدۇ. سىلەر بۇنى يېقىندا بىلىسىلەر. 135-بەتكە قارايدىغان بولساق، 69-ئايەتتىن 73-ئايەتكىچە بولغان مەزمۇنكەن، قەدىرلىك قېرىنداشلار. سۈرە ئەنئام. تەقۋادارلارغا ئۇلارنىڭ ھېسابىدىن ھېچقانداق مەسئۇلىيەت يوق، لېكىن نەسىھەت قىلىش كېرەك، بەلكى ساقلىنىشى مۇمكىن. ئى مۇھەممەد، ئۆزلىرىنىڭ دىنىنى ئويۇنچۇق ۋە كۆڭۈل ئاچىدىغان نەرسە قىلىۋالغان، دۇنيا ھاياتىغا ئالدانغان كىشىلەرنى تەرك ئەتكىن. قۇرئان بىلەن نەسىھەت قىلغىنكى، ھېچ كىشى ئۆز قىلمىشى تۈپەيلىدىن ھالاك بولمىسۇن. ئۇ چاغدا ئۇنىڭ ئاللاھتىن باشقا دوستى ۋە شاپائەتچىسى بولمايدۇ. ئەگەر ئۇ ھەر تۈرلۈك فىدىيەنى بەرسىمۇ، قوبۇل قىلىنمايدۇ. ئەنە شۇلار قىلمىشلىرى تۈپەيلىدىن ھالاك بولغان كىشىلەردۇر. ئۇلارغا كاپىر بولغانلىقى ئۈچۈن قىزىق ئىچىملىك ۋە ئەلەملىك ئازاب بار. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، بىز ئاللاھنى قويۇپ، بىزگە پايدىمۇ يەتكۈزەلمەيدىغان، زىيانمۇ يەتكۈزەلمەيدىغان نەرسىلەرنى ياردەمگە چاقىرامدۇق؟ ئاللاھ بىزنى ھىدايەت قىلغاندىن كېيىن ئارقىمىزغا چېكىنەمدۇق؟ شەيتانلار ھەۋىسىگە ئەگەشتۈرۈپ، چۆلدە تېڭىرقىغان ھالىتىدە تاشلىۋەتكەن دوستلىرى يېنىمىزغا كەل دەپ توغرا يولغا چاقىرىۋاتقان ئادەمدەك بولامدۇق؟ ئېيتقىنكى، شۈبھىسىزكى، پەقەت ئاللاھنىڭ يولىلا توغرا يولدۇر. بىز ئالەملەرنىڭ رەببىگە تەسلىم بولۇشقا بۇيرۇلدۇق. ھەمدە بىزگە نامازنى تولۇق ۋە داۋاملىق ئۆتەڭلار، ئاللاھتىن قورقۇڭلار دەپ بۇيرۇق چۈشۈرۈلدى. ئۇ ئاللاھ شۇنداق زاتكى، سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا توپلىنىسىلەر. ئۇ ئاللاھ شۇنداق زاتكى، ئاسمانلارنى ۋە زېمىننى ھەق بىلەن ياراتتى. ئۇ بىر نەرسىگە بول دېگەن كۈنى ئۇ نەرسە بولىدۇ. ئۇنىڭ سۆزى ھەقتۇر. سۇر چېلىنىدىغان كۈنى ھاكىمىيەت پەقەتلا ئۇنىڭدۇر. ئۇ غەيىبنى ۋە ئاشكارىنى بىلگۈچىدۇر. ئۇ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. بۇنىڭدا قەدىرلىك قېرىنداشلار، ئىزاھاتمۇ يوقكەن، ئېنىق. 136-بەت. ئوقۇۋېتىپ، شۇنىڭ بىلەن ئىپتارىمىزغا تەييارلىق قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 136-بەت، بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى ئوقۇۋاتىمىز. 136-بەتتە سۈرە ئەنئامنىڭ 74-ئايىتىدىن 81-ئايىتىگىچە بولغان مەزمۇن بار. ئۆز ۋاقتىدا ئىبراھىم ئاتىسى ئازەرگە، بۇتلارنى ئىلاھلار قىلىۋالامسەن؟ مەن سېنى ۋە قەۋمىڭنى ھەقىقەتەن ئاشكارا ئازغۇنلۇقتا دەپ قارايمەن، دېدى. شۇنىڭدەك بىز ئىبراھىمغا قەتئىي ئىشەنگۈچىلەردىن بولۇشى ئۈچۈن ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ باشقۇرۇلۇشىنى كۆرسىتەتتۇق. ئىبراھىم كېچىنىڭ قاراڭغۇلۇقى باسقاندا بىر يۇلتۇز كۆرۈپ، بۇ مېنىڭ رەببىمدۇر، دېدى. يۇلتۇز پېتىپ كېتىۋىدى، مەن پېتىپ كەتكۈچىلەرنى ياخشى كۆرمەيمەن، دېدى. ئاندىن تۇغۇۋاتقان ئاينى كۆرۈپ، ئۇ مېنىڭ رەببىمدۇر، دېدى. ئۇمۇ پېتىپ كېتىۋىدى، رەببىم ماڭا توغرا يولنى كۆرسەتمىسە، مەن چوقۇم ئېزىپ كەتكۈچى قەۋمدىن بولۇپ كېتىمەن، دېدى. ئاندىن چىقىۋاتقان كۈننى كۆرۈپ مۇنداق دېدى: بۇ مېنىڭ رەببىمدۇر، بۇ تېخىمۇ چوڭدۇر، دېدى. ئۇمۇ پېتىپ كېتىۋىدى، مۇنداق دېدى: ئى قەۋمىم، مەن سىلەر ئاللاھقا شېرىك قىلىۋاتقان نەرسىلەردىن ئادا-جۇدامەن. شۈبھىسىزكى، مەن يۈزۈمنى ئاسمانلاردىكى ۋە زېمىننى ياراتقان زاتقا يۈزلەندۈردۈم. ھەققە بۇرالدىم. مەن مۇشرىكلاردىن ئەمەسمەن. قەۋمى ئۇنىڭ بىلەن مۇنازىرىلەشتى. ئىبراھىم دېدىكى، سىلەر مەن بىلەن ئاللاھ توغرۇلۇق مۇنازىرىلىشەمسىلەر؟ ئۇ مېنى ھىدايەت قىلغان تۇرسا، مەن سىلەرنىڭ ئۇنىڭغا شېرىك قىلغان نەرسىلىرىڭلاردىن قورقمايمەن. لېكىن رەببىمنىڭ بىر نەرسە خالىشىدىن قورقىمەن. رەببىمنىڭ ئىلمى ھەر نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان. تەزەككۇر قىلمامسىلەر؟ مەن سىلەر ئاللاھقا شېرىك قىلغان نەرسىلەردىن قانداقمۇ قورقاتتىم؟ ھالبۇكى سىلەر ئاللاھ ئۆزىنىڭ شېرىكى ئىكەنلىكى توغرىسىدا ھېچبىر دەلىل چۈشۈرمىگەن نەرسىنى ئاللاھقا شېرىك قىلىشتىن قورقمايۋاتىسىلەر. بۇ ئىككى پىرقىنىڭ قايسىسى قورقماسلىققا تېگىشلىك؟ ئەگەر بىلسەڭلار دەپ بېقىڭلار. بۇ 136-بەتتىكى 74-ئايەتتىن ئەنئام سۈرىسىنىڭ 81-ئايىتىگىچە بولغان ئارىلىقتا ئىزاھاتلاردىن ئىككى ئىزاھات بېرىپتۇ قەدىرلىك ئۇستازىمىز. يەنى، لېكىن رەببىمنىڭ بىر نەرسە خالىشىدىن قورقىمەن دېگەن 160-ئىزاھاتنى ئوقۇپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى رەببىم ئاللاھ سىلەرنىڭ ئىلاھلىرىڭلار تەرىپىدىن ماڭا بىر كۆڭۈلسىزلىك كېلىشىنى خالىسا، ئۇ كۆڭۈلسىزلىك چوقۇم رەببىم خالىغاندەك ماڭا كېلىدۇ. مەسىلەن، رەببىم مېنى يارىدار قىلىدىغان بىر بۇتنىڭ ياكى ئاقار يۇلتۇزلاردىن مېنى ئۆلتۈرىدىغان بىر پارچىنىڭ ئۈستۈمگە چۈشۈشىنى خالىسا، ئەلۋەتتە بۇ ئىش رەببىمنىڭ قۇدرىتى ۋە خاھىشى بىلەن يۈز بېرىدۇ. بۇتنىڭ ياكى يۇلتۇزنىڭ خاھىشى ۋە قۇدرىتى بىلەن ياكى ئۇلارنىڭ ئاللاھ تائالانىڭ قۇدرىتى ۋە ئىرادىسىگە تەسىر كۆرسىتىشى بىلەن ۋە ياكى ئۇلارنىڭ ئاللاھ تائالانىڭ دەرگاھىدىكى ئېتىبارى ۋە شاپائىتى بىلەن يۈز بەرمەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، 136-بەتتىكى 74-ئايەتتىن 81-ئايەتكىچە بولغان مەزمۇننى ئوقۇۋاتىمىز. ئەمدى 161-ئىزاھات باركەن. ئايەتنىڭ ئاخىرىدىكى تەزەككۇر قىلمامسىلەر دېگەنلىك، مېنىڭ كۆرگەنلىرىمنى سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر. ئۇلارنىڭ كائىناتنى باشقۇرۇشتا ھېچقانداق تەسىر كۆرسەتمەيدىغانلىقىنى سىلىمۇ چۈشەنگەنسىلەر. بۇ بىلىمىڭلارنى ئىشلەتسەڭلار بولمامدۇ دېگەنلىك بولىدۇ دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئۇنداق بولسا بۈگۈن مۇشۇ يەرگىچە بولسۇن، 81-ئايىتىمىز بىلەن تاماملىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ھەممىڭلارنىڭكى تۇتقان روزىسى خەيرلىك بولسۇن. يەنە بۇنىڭكى قۇرئان كەرىم ۋە ئىزاھ تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى بۇ كىتابىدىن، تەرجىمىلىرىدىن ئوقۇشنى يەنە داۋاملاشتۇرىمىز. ئىنشاللا، يەنە ئىپتاردىن كېيىن بەلكىدە سائەت 10، 11لەر بىلەن ئوقۇشقا باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇ چاغدا بىرگە بولۇش نىيىتى بىلەن ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. تۇتقان روزاڭلار قوبۇل بولسۇن. ئىنشائاللا، قۇرئان بىلەن ئىچ قويۇن، تاش قويۇن بولغان بىر پۈتۈنلەشكەن ھاياتىمىزغا نازىل بولغان ئۇ ئايەتلەر، بۇ قۇرئان ماڭىمۇ نازىل بولغان دېگەن نىيەتتە ئوقۇپ، چۈشىنىپ، ئۇنىڭ ھەقىقىي ئەمەل قىلىشقا تىرىشىدىغان قېرىنداشلاردىن بولۇشقا ئاللا بىزنى نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.